السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد في فيديو آخر. العنوان راني حاطاه في القناة. دونك لو كالكول ليترال اللي عندنا فيه لو ديفلوبمون اي لا فاكتوريزاسيون. هنا كاينين كالكو زيكزامبل. غنبداو بلا بروميير اكسبرسيون 4x moins 3 4 fois x moins 3 plus 12 fois x fois 5x plus 1. Donc ici, je vais développer la première et aussi la deuxième. بيناتهم le signe plus. Pour la première, رانا دايره لكم هنا les flèches باش تكون واضحة. 4, je vais la multiplier par x. من بعد غنمultiplier par 3. Donc ici, nous donne 4x moins 12. 4x moins 12. بالنسبة لهادي غتعطيني plus 12 fois 5x. Donc 12 fois 5x, il y a 60x. 12 fois 1 nous donne plus 12. Donc ici, il est جمعت بيناتهم غنsimplifie 12. Donc moins 12 avec plus 12. Regardez ici. Moins 12 avec plus 12. Et ça reste 60x plus 4x. 60x plus 4x, ça fait 64x. On passe au deuxième exemple. On a x moins 1 fois 2x plus 4. في هاد l'expression إلا كانت عندنا دو تيرم في كل وحدة كاينة واحد لا ميثود، هو أنني كنبدا بواحد لو تيرم يعني x باغ اكزومبل، يعني الأولاني هو اللي كنبدا بيه ومن بعد كنضربو في هاد l'expression كاملة. جيسبر كو سي كلير. دونك هنا x غنضربها في توت l'expression 2x plus 4. غادي نحاول نبسط لكم اكثر. دونك غادي نبداو بشويه بشويه. دونك هنا غادي ندير x fois 2x plus x fois 4 x fois 4. Donc ici la multiplication x fois 2x plus x fois 4. كنتمنى يكون واضح. من بعد moins هنا غادي نضرب 1 في toute l'expression. Donc 1 fois 2x. 1 fois 2x. Moins 1, donc la même chose. Fois quoi? Fois 4. Moins 1 fois 4. Et maintenant, je vais simplifier. يعني هاد المultiplication غادي نحاول نكالكوليها ومن بعد نسامبليفيها. 2x fois x nous donne 2x carré. x fois x هي x carré. Plus x fois 4. 4x. Plus. Ou bien moins, pardon. Moins 1 fois 2x, il y a moins 2x. Moins 1 fois 4, il y a moins 4. هنا غادي نلاحظ إلا كانت شي حاجة غنسامبليفيها. دونك سا سو فوا كليرمون بلي كاين x مع x هما اللي غادي نحاول ندير لهم لا سامبليفيكاسيون. ici nous donne 2x carré plus 4 moins 2 il y a plus 2. Donc plus 2x moins 4. المهم هذا راه لو سين موان. Donc 4 moins 2 nous donne 2. 2x moins 4. On passe à l'exercice 2. L'exercice 2 concernant la factorisation. Donc deuxièmement, on va factoriser ces expressions. La première, c'est très facile. Donc là, je dois chercher le facteur commun. Le facteur commun, c'est 4. Donc ici, pourquoi 4? Parce que 4 كتبان لينا هنا وكتبان لينا هنا. هنا ما كتبانش ولكن déjà 12 c'est un multiple de 4. يعني نقدروا ندخلوا 4. Ici, qu'est-ce que je vais faire? غادي نفرق كل وحدة بوحدها. Donc 12x هي 4 fois 3x. La deuxième c'est 4 fois y moins 4 fois y. Et la troisième c'est 4 fois 1. Donc ici, à la fin, j'obtiens 4
et j'ouvre la parenthèse وكندير هذاك الشيء اللي ضربت فيه. Donc ici 3x moins y plus 1 يعني le facteur commun هو 4. من بعد كنفتح الأقواس. Donc هذه هي la règle générale باش كنقدر ندير la factorisation. C'est très simple. On passe à la deuxième expression. هنا عندنا x moins 1 fois x plus 3. هنا كتكون حاجه اخرى يعني يقدر يعطيوك لا فاكتوريزاسيون ومعاها لو ديفلوبمون. بوركوا؟ حيت الا لاحظنا هاد الاولاني راه فيه الفاكتوريزاسيون ولكن الثانيه ما بيناش. اذا هنا خاصني نعمل كل شيء بعامل اللي يكون مشترك لو فاكتور كومون. ici je regarde bien qu'il y a un facteur commun اللي هو x moins 1. toute l'expression x moins 1 معوده هنايا. غنحاول نوضح لكم وغادي ندير مباشره لا فاكتوريزاسيون لان هنايا بينا كيفاش كنفكو. اذا هنا نحاولوا نزيدوا في الملاحظه اكثر. اذا كنقولوا x moins 1 فاش ضربناها باش عطاتنا x moins 1 fois x plus 3. دونك واضحه هي x plus 3. مي جوبلي با لي بارونتيز. اذا في هاد الحالات اللي كيكون عندنا اكسبرسيون طويله ضروري لي بارونتيز حتى لداخل. لاحظوا هنا درت ان كروشي وعاد من بعد غندير لي بارونتيز. هذا هو الفرق ما بين هذه والاكسبرسيون الاولى. دونك ici je continue moins لحقاش كاينه لو موان. ابري x moins 1 فاش ضربتها باش عطاتني x moins 1 كاري. دونك في نفسها يعني de la même expression يعني x moins 1 fois x moins 1 باش غتعطيني لو كاري. توجور حنا عارفين في لا ريغل ديال لو كاري ان العدد كنضربوه في نفسه في لو ميم نومبر. دونك ici j'obtiens x moins 1 et c'est obligatoire les parenthèses. ضروري هنا les parenthèses ما نساوهمش. Après je ferme le crochet. Je dois fermer le crochet. من بعد كتبقى l'étape de simplification يعني غنسامبليفي هادشي اللي كاين الوسط. Le facteur commun toujours c'est x moins 1. Après j'ouvre le crochet. Ici j'obtiens x plus 3 sans parenthèse. غنحيد les parenthèses et je simplifie. Moins x, ça reste. Ici, moins avec le moins nous donne plus. حيت عندي la multiplication. ديما ملي كيكون عندي قوس ça veut dire la multiplication. Et je ferme le crochet. Puis je continue le calcul. هنا نقدر نرجع لو كروشي بارونتيز لحقاش صافي يعني قدرت نسامبليفي. هنا x avec le moins x غتمشي وغتبقى ليا 3 plus 1 اللي هي 4. donc ici nous donne 4. دونك هذه واحد الحاله خاصه اللي مشاو فيها لي زيكس وغتبقى عندي سولمون 4. على فا جوبتيان 4x moins 1. ملي كتعطيني ملي كيكون عندي ان نومبر كوني يعني معروف من الاحسن نديروه هو في الاول. دونك ici جوبتيان 4x moins 1. دونك الا لاحظتوا هذا ليكزامبل يعني كيبان طويل في الاول ولكن ابري لا سامبليفيكاسيون كنحصلوا على عدد اللي هو بسيط. اكسبرسيون اللي هي تري سامبل 4 fois x moins 1. on continue. دونك غادي نخدم معكم ليكزامبل الاخراني لحقاش غيجي الفيديو شويه طويل. دونك اعتذر بالنسبه لواحد دو زيكزامبل ما درناهمش. حاولوا تخدموهم وترسلوا ليا s'il y a des problèmes. si vous avez trouvé des problèmes vous pouvez m'envoyer. دونك هنا عندنا x carré plus 6x plus 8. لا ميثود اللي كدار في هاد لي زيكسبرسيون اللي كيكونوا صعاب يعني ما كيبانش فيهم لو فاكتور كوما هي كنزيد وكنقص. يعني كنحاول سوا نزيد في لي زيكس او لا نزيد في لو نومبر كونو اللي هو مثلا 8.
هنا انا اختاريت هاد لا ميثود، وكاينه واحد لا ميثود اخرى هي كما قلت لكم غنزيدو ننقص في لي زيكس باش يبان ليا لو فاكتور كومان. هنا غنحاول ندير هنايا بلس 9 وغنقول لكم علاش. دونك ici x carré plus 6x plus 9 moins 1، يعني غادي نزيد وغنقص باش نحصل على ديك 8. هنا بحال ما غيرت في ليكسبرسيون حتى شي حاجه، المهم الطريقه تكون لوجيك. هنا كندير واحد لا ميثود باش تكون مفهومه. دونك ici 9 moins 1، علاش زدنا هنايا 9؟ باش نكملوا واحد ليدونتيتي روماركابل، دونك متطابقه هامه. اللي ديجا داير الدرس ديال المتطابقات راه غادي يعرفها. دونك هنا بحال عندنا a كاري بلس 2 ab بلس b كاري. كومون سا؟ هنا غنحاول نوضحها اكثر. a هي x، يعني غتعطينا x كاري بلس 2 فوا a فوا b. a هي 3 و b a بيان سور هي x و b هي 3 بلس 3 كاري. 3 كاري هي 9، دونك حنا حصلنا عليها. دونك هذه ايدونتيتي روماركابل. موان 1 حتى هي نقدر نرجعها كاري، غنخدم بواحد المتطابقه وحده اخرى. دونك اون اوتر ايدونتيتي روماركابل اللي هي a كاري موان b كاري. a كاري موان b كاري. دونك a هي x بلس 3، لاحظوا هنايا، و b هي 1. دونك نقدر نرجعها a بلس b فوا a موان b. دونك معروفه هاد ليدونتيتي هي ليدونتيتي نيميرو 3. دونك هي المتطابقه رقم 3 واللي كتقول بان a كاري موان b كاري نو دون a بلس b فوا a موان b. دونك هنا جيت وطبقتها مباشره. من بعد جو سامبليفي. x بلس 3 بلس 1 هي x بلس 4، x بلس 3 موان 1 هي x بلس 2. جو vous souhaite une bonne chance ان شاء الله ويعجبكم هذا الفيديو. حاولت نعطي فيه لي زيكزامبل مختلفين ديال الفاكتوريزاسيون اي لو ديفلوبمون. ان شاء الله نتلاقاو في فيديو اخر.